ہسٹری میکر بلوچی۔ مارا خبر پڑت کہ 12 مردم ڈبتا۔ اوہو۔ ما لوگ ہمے ہستے دریائے کنارے ہیں۔ مارا اترا سما نے ما سوئمنگ چو سکے۔ ریپ کرنٹ ہمیشیں اے آپ ترا ترینی، ترینی اور چکی وتی پاس ہوا۔ یک ریپ کرنٹ ہے بھائی، ترا کافی سارے اس طرح کے حادثے ہمارے ساتھ خود بھی ہوئے ہیں کہ جن میں ہم خود پھنسے ہیں اور گھنٹے گزر گئے ہمیں پانی میں نکلتے وقت، اور الحمدللہ۔ ہسٹری میکر بلوچی۔ دروت و درہبات۔ شرپندیں چاروک گوشداروکاں، منا اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگے، دراہ و سلامت باتے، امروز بہار باتے، گم و گڑتی مگنداتے۔ شرپنداں، شما زانت کہ ما وتی یوٹیوب چینل ءِ وسیلگ ءَ زند ءِ جتا جتائیں تکاں چہ سیادی داروکیں واجہانی گپ و تراناں شمئے دیما کاریں۔ مرچی ما اتکگیں یک اے دریا ءِ لمبا، اے تیاب ءِ لمبا، ہاکس بے ءَ، سینڈ پٹ اے پوائنٹ ءِ نام ایں۔ ادا شما ٹی وی ءَ ہر وہدا گندے کہ ادا ہنو آخر زمستان آگا ایں، اگست ایں، انچو مزنیں مچی و میڑی نے، بلے اے پوائنٹ ءَ بازیں ادا مردمے بک اتا۔ ادا لائف گارڈ استا، اے بیچارہ گوشاں مردماں سرپد کناں کہ انچکا تک آپا مروے، دریائے آپ باز ترسناک ایں، شمارا زندے واسطہ، شمئے زند قیمتی ایں۔ بلے ایشی ابید ہم مردم گپ گوش نداراں۔ مرچی ما گوں اے لائف گارڈاں گوں گپ و تران کنیں کہ آ اے بابت ءَ چے گوشاں، آنی جنجال چی آں، آ چون مردماں سرپد کناں، مردماں چے معلومات دیاں کہ کجام کجام حد ءَ تک برواں، کجا کجا مرواں، او اے آپ ءِ گوما لیب مکن۔ بیات ما رویں گوں آہاں گپ و تران کنیں۔ اور اے لائف گارڈ، اے مئے بلوچ ہاں، مئے دوست ہاں، مئے برات ہاں۔ ما اشاں جست کنیں کہ ادا شما چنچو وہدیں جاب کنگا؟ اما ادا ہستیں تقریباً جون، جولائی، اگست تک آیاں۔ صحیح۔ صحیح ہے، اور 3 ماہ ما ادا ڈیوٹی دیاں۔ روچا 10 بچکاں، لیکن جون، جولائی، اگست ءَ مئے بچک تقریباً 80 یا 100 کدے بچکاں۔ جون، جولائی ءَ 100 ءِ کدے بچکاں۔ ادا شمئے ڈیوٹی چی ایں؟ مئے ڈیوٹی ہمیش ایں، پہلا مئے کار ہمیش ایں کہ مردماں منع کنیں۔ ہاں۔ آپ ءِ تہا روگا میلیں۔ بلے۔ دیر میلیں، آئینا ہبر دیں کہ ادا آپ تیز ایں، ادا آپ با ترا، صحیح۔ ادا خطرہ ایں۔ صحیح۔ ساری ہما ہمے چیز ءَ سکھانے۔ باقی کوئی ہمے ہبر نزوری، چی نزوری دیما رو، انہاں مئے کار ہمیش ایں آرا بچائینا۔ جو ڈبگ ءَ بھی مارا بچائینا۔ شما اے اوژناگ ءِ باقاعدہ ٹریننگ کتا، زانے اوژناگ وت سجنے کاراں اوژناگ ہما تیر ہستے، کنگ زان؟ ہما ہستے سر، ہما لوگ ہمے ہستے دریائے کنارے ہیں۔ مارا اترا سما نے ما سوئمنگ چو سکتا۔ اچھا۔ صحیح۔ ہاں۔ اور مارا ٹریننگ داتا باقی۔ باقی ہاں۔ مارا جو اور نیوزی لینڈ چے آتگاں، صحیح۔ کوئی افسر مارا ٹریننگ داتا، چی داتا، CPR سکارینتا، چی سکارینتا۔ بلے۔ باقی ما چو سکتگے کہ مردمے ڈنا کشے، چے کنے، CPR کنگی، چی کنگی، اے وڑے ڈول ما سجے زانے۔ صحیح، چون مطلب ادا شمارا ادا حال دیگ بی کہ مردمے بک انت، ادا مردم ظاہر ہے شما مردم تعداد تو 80، 90 مردم ما بیں، بلے اچانک چم نہ کپت ایک مردمے آپ ءِ گوما لیب کنان، لیب کنان توکا شو بک انت۔ آئی فیملی مردم شمارا کال کنان، کال سینٹر ہستیں، ادا چی است، چون شمارا حال دیں؟ مئے پہلا ہمیش ایں 1 کلومیٹر، 1 کلومیٹر مئے دو دو بچک تعینات ہیں۔ اے دریائے تیاب ءَ لمبا؟ جی۔ ہاں، ہاں۔ ادا دو بچکاں انچو دیما 2 کلومیٹر ہیں، 1 کلومیٹر دیما دو، صحیح۔ بچک دگہ تعینات ہیں مئے اوستاتا۔ صحیح۔ بلے۔ الرٹ ہے کہ آ چارگے کنارے ہیں۔ صحیح۔ آئی بعد نہیں کہ آ مندی سجے روچ اوستاتا، ڈیوٹی دیگیں چارگے۔ صحیح۔ اور رونڈ بھی جان جو آئی ایریا ہے 2 کلومیٹر، کلومیٹر آ یکو رونڈ جان۔ صحیح۔ آ رونڈ جا چاری منع کاں دور روگا نیلی۔ باقی کوئی یک ریپ کرنٹ بنی جو آپ ءِ تہا، انگا جو ادا ریپ کرنٹ بنتگاں۔ ہاں۔ اے ریپ کرنٹ سما نہ داں جو انسان اکرے آپا بھی رو آرا چکی ہوتی گونا با۔ اچھا۔ جی ہاں، ہاں۔ ہاں، ہاں۔ انچے ریپ کرنٹ آں، آئینی تا انہاں مردم کہے، آئینی تا ما وت رویں مارا بھی با۔ اے ریپ کرنٹ ہمیں بازیں چاروک بلکہ نزاناں تو آہانا بگوش گوں کہ اے ریپ کرنٹ چی ہے؟ اے ریپ کرنٹ ہمیش ایں، اے آپ ترا ترینی، ترینی اور چکی وتی پاس ہوا۔ یک ریپ کرنٹ ہے بھائی، ترا با دیر، اور یک ریپ کرنٹ ہے کشی ترا۔ صحیح۔ نوں مارا اے چیز سما ہے کہ اے ریپ کرنٹ مارا با اور اے ریپ کرنٹ مارا کشی۔ اے چیز مارا ہستے۔ جوان، تو وت چنچو ونتا؟ ما وت میٹرک کرتا، سائنس تا۔ سائنس گڈ۔ باقی ما دیما کمپیوٹر کورس مورس وغیرہ کنگے ڈپلوما۔ صحیح۔ تئی جاگہ تو ادا ہمدا نشتگے ادا ہاکس بے ءَ؟ جی، جی، نا، ما عبدالرحمن گوٹھ ءَ نشتگ آں۔ عبدالرحمن گوٹھ ادا چہ دیما ایں؟ ہاں، تقریباً 12، 13 کلومیٹر ادا چہ۔ ہاں۔ ادا مطلب تئی دیما اے کسانیں عمر ءَ کسانیں بالاد ءَ بازیں مردمے شما چہ دریا کشتا، ترا چشیں یک دلخراشیں واقعہ یا چشیں چیزے یادیں؟ او، مارا یادیں، 12 مردم ما منع کت۔ اے تقریباً مغرب ٹائم ات، ما ایشانا فیملی منع کو، مو مئے چھٹی بیگیں، ما صبح 9 بجا کائیں۔ 12 مردم تا فیملی؟ 12، تقریباً فیملی 15 یا 16 افراد تا۔ ہاں۔ ما ایشانا منع کو، اے بھی آتا تا تقریباً 5 بجے ٹائم، ما ایشانا منع کو کہ ما روگیں، 7 بجے، 7:30 بیگیں، شپ بیگیں، ما لوگا روگیں، شما درائیں۔ ایشاں مارا گو کہ ما روگیں، ما روگیں بس۔ جیسے کہ ما سینٹر پجتے کہ مارا خبر پڑت کہ 12 مردم ڈبتا۔ اوہو۔ مئے بچک اودا پجتگاں، یعنی لاش چی ایراں۔ باقی فیملی کلی دو سے ہمیں جو بزرگ بوتگاں، آ بچتاں بس۔ آ بچتاں۔ باقی جو جوان یک چکے پشتا 12 مردم شتا۔ صحیح۔ بہرحال باز خطرناکیں اے کہ استیں دریا ہے۔ گلیں چاروکاں، شما وتی تی فیملی گوما کائے، اے واجہانی ادا ڈیوٹی ہیں۔ اے کہ وہدے شمارا گوشاں دریا توکا مرو، ایشانی گپ شمارا ہم زورگی ہیں۔ اے سنگت ہم تئی گوما بزن لائف گارڈ ہے۔ جی، جی، اے منی لوگا لائف گارڈ ہے۔ شما چچو وہدیں سروس کنگا ہے؟ ما تقریباً 4-5 سال بھی ما اے سروس کنگے۔ صحیح۔ مارا ٹریننگ داتا، ہم سال مارا ٹریننگ دا۔ صحیح۔ اس نے جو سوئمنگ ہے ٹریننگ دی، ہم سال کہ چون بوتگاں، ایشانی اسٹیمنا چونے استے انا، مارا ٹریننگ دی ہم سال۔ سوئمنگ کے برے برے شما مقابلہ ہم باں؟ جی، جی، بالکل باں۔ انو اے سال بھی مئے مقابلہ بیتا سوئمنگ ہے۔ صحیح۔ گروپ بنا، گروپ اے، گروپ بی، گروپ بی تقریباً۔ کایا کٹت گڑا؟ اے جو گروپ ہیں تا، اے کلی ٹریننگ ہی، اے کٹگے چینے۔ ہاں، کل ٹریننگ بھی۔ کمپٹیشن بری بری نبی چو، مطلب، تاکہ شمے ہما مورال گیش کنگے واسطہ اتنے ماحول بھی۔ باقی مئے وت موتا بچک کنے، بزاں چونا نشتگیں، اشی بیا ریسے کنے۔ صحیح۔ اونا کدی کدی مطلب سجے روچے دا شما نشتگے، درست بلوچ ہے وتی؟ نا، لاتے سندھی ہم ہے، لاتے بلوچ ہیں، لاتے۔ گڑا ادا شما نشتگے ٹائم پاس واسطہ کدی بلوچی گانا بجانا، اے وڑیں چیز ہم کنے؟ ہاں، بلوچی بالکل میں شوق ایر کنا، میں جو علاقہ ہے، میں سنگر وغیرہ ہستے بلوچی۔ سنگر ہستے بلوچی؟ بلوچی او سنگر ہستے، ایک نادر لولی شرے سنگر ہے۔ ہاں۔ اور ماشاءاللہ نو دو سانگ آئی پیدا ہوتا۔ واہ، واہ۔ ڈارک اسٹریٹ ہے۔ صحیح، زبردست، زبردست۔ ہمیشہ میں علاقہ ہے۔ کجا ملت کا مارا؟ میرے دو چار کپت کا۔ اے شمارا لال بکرا ملت کا اور محبوب شاد ہستے، عبدالرحمن گوٹ ہے سنگر ہیں، شریں۔ صحیح۔ آ بھی گورنمنٹ نوکری ہے۔ شر ما آئیے گندے، ما آئی واجہ ہوں، ایک دو جست کنے۔ ہاں۔ سلام سنگت، تئی نام کئے؟ میرا نام شامیر۔ شامیر؟ جی۔ جوانیں بلوچی، بالکل بلوچی نام ہے، ہاں، شامیر۔ تو کجا نشتگے؟ عبدالرحمن گوٹا نشتے۔ چیچو وہدیں تو سروس کنگا، کارا کنگا؟ تقریباً منا بھئی 7-8 سال۔ 7-8 سال۔ اے کہ تئی بڈا ہیں، ایشی چے گوشے شمے؟ ایشی ہم گوشے ریسکیو۔ مطلب، جو ایک مردم، آ مردم جب ڈوب گئے، ہاں، ہاں۔ آئی سپورٹ ہے۔ اچھا، یا یہ سپورٹ ہے۔ ہاں، ایشرا مطلب مردم دیر تو ڈوب گئے نا۔ ہاں۔ ایشرا تو لو۔ ہاں۔ یہ ٹوپا، یہ وڑ کنا، تو پچ کنا۔ کلپ آ جانا۔ یہ کلپ آ۔ سر، یہ پورا یہ مردم باڈی ہے کلپ آ جانے، پورا چشکائی لگی۔ اچھا، یہ پورا چوک۔ سر چست بھی۔ اچھا، یہ سر چست بھی۔ صحیح۔ ایشی پورا، ایشی وپا ما تو واسطے بلے۔ فوما گراک نا۔ صحیح۔ کندہ نو اجنا کنا۔ صحیح۔ منی جوڑی دارے۔ ہاں۔ آ پشتکانی اگل دکا دے۔ صحیح۔ پرچا ای سر آپا مرو۔ چو شمارا تجربہ ہا کہ بالفرض یک مردمی ادا ای جاگہ بک ایت نا، آپ و ای جاگہ و ندارت، ای ادے شمارا لوکیشن معلوم ہے سجیں۔ شما چو زانت کت کنے کہ گیشتر باڈی کجا در کایاں، چچو دورا بارت آپ کجا بارت؟ مطلب آ سائیڈ چو ڈبے۔ ہاں، آ سائیڈ۔ انی، مطلب مائے بیگے آ علاقہ ایک ڈبے۔ آ دا ڈبے تو دا۔ مطلب اے کینٹین ہے۔ ہاں، صحیح۔ ہمودا مردم ڈبے، درت آ سائیڈ آ۔ چچو دور، چچو کلومیٹر تقریباً دور برتا؟ تقریباً 12 کلومیٹر بھائی۔ 12 کلومیٹر ہاں، برتا۔ ہمدا اللہ تیسرا کر۔ صحیح۔ یہ مطلب، چوش دریا تہا باڑی نہ رو گیش؟ نہ، تیسرا ڈنا کش۔ ڈنا کشتے نا، آپ۔ پھر آپ ڈنا۔ یہ سینئر ہیں، کمو۔ ہمیں سینئر ہیں۔ اچھا، شما سینئر۔ فرسٹ ایڈ بھی دائیں ادھر۔ اچھا، صحیح۔ احمد، شما فرسٹ ایڈ۔ کتنے عرصے ہوئے آپ یہ لائف گارڈ کی یہ جو ڈیوٹی کر رہے ہیں؟ میں 17 سال سے کام کر رہا ہوں۔ 17 سال سے۔ ویسے بیسیکلی آپ کا تعلق کہاں سے ہے؟ سمار گوٹھ سے۔ عثمان گوٹھ سے۔ سمار گوٹھ سے۔ سمار گوٹھ سے۔ احمد بھائی، یہاں جو میں دیکھتا ہوں کہ آپ لوگ یہ سیٹی بجاتے ہیں، لوگوں کو وارن کرتے ہیں کہ پانی مطلب یہاں گہرا ہے، خطرناک ہے، اس کے باوجود میں دیکھ رہا ہوں کہ لوگ بالکل پانی کے اندر تک جاتے ہیں، تو پھر ان کو روکنے کے لیے آپ لوگ کیا کرتے ہیں؟ آپ لوگ کو کیا مشکلات ہے؟ ظاہر سی بات ہے، مشکلات تو ہوں گے۔ مشکلات تو کافی سارے ہوتے ہیں۔ مگر لوگ کہتے ہیں کہ ہم وہاں اتنا خرچہ کر کے یہاں جب آتے ہیں پانی کو دیکھنے کے لیے، تو ظاہر ہے ہم تھوڑا سا آگے تو جائیں گے۔ خرچے کے لیے زندگی کو بھول جاتے ہیں لوگ۔ بس اب ان کے گھر والوں نے ان کو شاید سمجھا دیا ہوگا کہ جاؤ سیدھا سمندر کے اندر۔ عثمان بھائی، احمد بھائی، آپ نے ان 17 سالوں میں یہاں کیا دیکھا ہے؟ ہم سے شیئر کریں کہ آپ کی زندگی میں، ظاہر سی بات ہے، یہ موجوں کے ساتھ آپ لوگ کی لڑائی ہوتی ہے، جب کوئی، مطلب، خدا نخواستہ ڈوب جاتا ہے۔ کافی سارے اس طرح کے حادثے ہمارے ساتھ خود بھی ہوئے ہیں کہ جن میں ہم خود پھنسے ہیں اور گھنٹے گزر گئے ہمیں پانی میں نکلتے وقت۔ اور الحمدللہ جن کو بچانے گئے ان کو بھی صحیح سلامت لے کے آئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تو آپ نے کہا کہ آپ کوئی کہانی یا قصہ ہم سے شیئر کریں گے کہ آپ کے ساتھ، مطلب، یہاں کوئی اس طرح کا کوئی خاص واقعہ پیش آیا؟ میرے ساتھ ایک واقعہ پیش آیا تھا، میرے ساتھ دو لائف گارڈ اور بھی تھے۔ ہسٹری میکر یہ بلوچی۔ پتھر جو ہے نا، ان کی سیدھ میں آگے جہاں یہ پتھر ختم ہوتے ہیں، وہاں پر دونوں طرف سے پانی کھچاؤ ہوتی ہے۔ تو ہم ایک طرف سے پانی کے بھنور میں پھنسے ہیں اور اس دوسرے جگہ سے جو ہے نا، ادھر سے بھی پانی یوں لگا ہوا ہے۔ تو بیچ میں ہم لوگ پھنسے ہیں۔ تو الحمدللہ تین بندوں میں سے دو ریسکیو ٹیوب تھے، یہ ٹیوب ہوتی ہے نا، دو تھے۔ تو دونوں ٹیوب ہم نے اس بندے کو لگائی ہوئی تھی۔ ایک ٹیوب جو ہے نا، وہ ہماری خراب ہو گئی، اس کی لاک جو ہوتی ہے نا، یہ والی لاک۔ ہاں، یہ والی جو ہاں، یہ لاک یہاں سے ٹوٹ گئی۔ کہاں سے؟ یہاں سے یہ لاک ٹوٹ گئی۔ ٹوٹ گئی، ہاں۔ تو باقی بچا ایک ٹیوب۔ صحیح۔ تو ایک ٹیوب جو میرے پاس تھا، وہ بچا تھا۔ اس میں پھر میں نے کافی ساری کوشش کی۔ ایک بندہ اور بھی تھا، نعیم نام کا لڑکا تھا، اور ماشاءاللہ لڑکا بھی ماشاءاللہ بیسٹ تھا یار۔ صحیح، واہ۔ تو اس نے میرے ساتھ مدد کی ہے، پھر ہم دونوں نے اس کو کافی محنت کر کے نکالنے کی کوشش کی۔ آخر میں لہروں نے ہمیں مار مار کے پتھروں کے اوپر چڑھا دیا۔ شکر ہے اللہ کا، بندہ تو بچ گیا، لیکن ہم دونوں زخمی ہوئے۔ زخمی بھی اتنے ہوئے تھے کہ کچھ لوگوں نے ہمیں اٹھا کے لائے ادھر۔ اوہ، بہت خطرناک سین ہوا۔ چلنے کے قابل نہیں تھے۔ اوہ، جان پہ کھیل کے آپ لوگوں اگر کو پبلک یہ سمجھ جائے نا کہ لائف گارڈ یہاں کیا کام کر رہے ہیں۔ آپ لوگ کیا، مطلب، ابھی پیغام کیا دینا چاہتے ہیں لوگوں کو؟ ہم تو یہی پیغام دینا چاہتے ہیں لوگوں کو کہ مہربانی کر کے اگر ساحل پر آتے ہیں آپ، تو برائے کرم لائف گارڈ سے ضرور معلومات کریں، تاکہ ان کو پتہ چلے گا کہ پانی کی کنڈیشن کیا ہوتی ہے۔ صحیح۔ کہاں آپ لوگ پر یہ اگر معلومات آپ لوگوں سے لینا چاہیں تو آپ لوگ کیا معلومات ان کو دیں گے؟ کس طرح کی معلومات آپ لوگ فراہم کریں گے؟ ہم اسے یہی معلومات دیں گے کہ کون سی جگہ سیف ہے آپ لوگوں کے لیے اور کون سی جگہ خطرناک ہے۔ صحیح۔ یہ ہمیں پتہ ہوتا ہے کہ کہاں کا پانی کہاں لے جاتا ہے۔ جو لہریں آپ دیکھ رہے ہیں کنارے پہ مسلسل آ رہی ہیں، یہ آ نہیں رہی ہیں، یہ واپس جا بھی رہی ہیں۔ بالکل۔ تو ان کو بھی آپ نوٹ کریں کہ ان کا پانی پیچھے کہاں سے جاتا ہے۔ واقعی۔ بالکل، بالکل۔ تو یہ چیز نوٹ کرنی پڑتی ہے۔ تو ہم پبلک کو یہی بتانا چاہتے ہیں کہ جو لہریں کنارے پہ آ رہی ہیں، ان کو یہ نہیں سمجھو کہ صرف کنارے پہ آ رہی ہیں، ان کا ریٹرن جو پانی جا رہا ہے، وہ کہاں سے جا رہا ہے۔ اصل بات ہوتی ہے کہ لوگ جو ڈوبتے ہیں نا، وہ ریٹرن پانی جو جاتا ہے، اسی میں ڈوبتے ہیں۔ مطلب خطرناک ہے، جب پانی مطلب ریٹرن ہو جاتا ہے۔ ہاں۔ وہ زیادہ خطرناک ہے۔ وہ زیادہ خطرناک ہوتا ہے۔ صحیح۔ اس پوائنٹ کا کیا نام ہے؟ سینڈ اسپٹ۔ سینڈ اسپٹ۔ تو یہاں روزانہ تقریباً کتنے لوگ اندازاً یہاں آتے ہیں؟ مطلب یہاں ڈیلی؟ تو ڈیلی تو مطلب ہزاروں کے حساب سے لوگ آتے ہیں۔ عام دنوں میں بھی ہزاروں کے حساب سے لوگ ہوتے ہیں۔ لیکن سنڈے کو اور سیٹرڈے کو؟ سنڈے اور سیٹرڈے کو تو اندازہ ہی نہیں ہوتا۔ تو کس طرح کے لوگوں کو سمجھانا آپ لوگوں کے لیے مشکل ہو جاتا ہے کہ آپ لوگ کے سامنے آپ دیکھ رہے ہیں؟ پہلی بات تو یہ کہ لوگ سنتے نہیں ہیں بات۔ اگر کوئی لائف گارڈ جا کے ان کو وسل سے بلاتا ہے تو نہیں جاتے۔ کبھی کبھار یہ آپ لوگوں سے لڑ بھی جاتے ہیں؟ ہاں، لڑتے بھی ہیں۔ اگر یہ لڑتے ہیں پھر بھی ہم انہیں چھوڑ دیتے ہیں، یہ جا کے ڈوبتے ہیں، پھر ہم انہیں نکالتے ہیں۔ واہ۔ یار، بڑی خوشی ہوئی آپ لوگوں سے مل کے۔ بہت بہت مہربانی یار، آپ لوگ ایک عظیم کام سر انجام دے رہے ہیں، ایک عظیم کام، لوگوں کو بچانے کا کام۔ آپ لوگوں کی دعائیں چاہیے۔ بالکل، ہم دعا کریں گے آپ لوگوں کے لیے۔ بہت بہت شکریہ brother, thank you, thank you, thank you. History maker Balochi.